ار نابتي تمرتنا كن حلفينا ويتا يسوس يبارككم ناب راي يوحنس 10 تخلته حاده اسك 10 تشومون تغطكم كتريدن بملئتا معرف كاب حاده اسك 10 تشومون تدلا بزعبه حاده زغرم فصامي ويكا تامرتي اتنغرنا قال املخ ازي زغرمي قدمي غيزي تنبيت اما اكل فصامي تاتن نغراتن اندغنا دما اب مود اتو ندحر اينيا اب تخكلنيا تكون فصامي نطبو زهرم مفصمتا زلو وي قال اغزابير اغزابير تزاريبو انتكوا كقال وقت نمدري زيت وطق ويكا زيت تعرف مخانا كل جيزي تعزينا رئينا لنا اذا سبيت في ادم ما امتي ادلا نبل لنا اسرائيل يا وكلتنا اسرائيل يا ويكا اسرائيل زركبو انت ابيير اسرائيل غير زغلف عبدكم استفلال يا منجدي معلتاوي تنابرهم اكو تكون اغزابير اغزبو تفصمو علو نحنا من البات مصينا منبار طرايكن كون نخل اغزابير كنا بزمن حيوتنا بملوا حيوتنا غداي زي بلو نجر ايحلفني مو اسرائيل اديوم እስራኤላውያን ደማ ከከምት እግዚአብሔር ተቆመጦትን ቤታ አብይ ወተም ዝፍጻም ነገር ንሪ ስለዚህ ዛሰበይት እዚያ ጻይቶን ዚፋ አብ ወርህ ጠየማ ንሙላት ጭራህ ኢየሱስ ክርስቶስ ካብ እስራኤል ወጪ ካብ እስራኤል ይተወሊዱ ስለዚህ ካብ እስራኤል እንተዳ ተወሊዱ ደማ አብ እስራኤል ዝመጽ መከራታት ከንተ አቀዲና ዝበልናን ከሰዓት ሞዳታ ጸረ ክርስቶስ ዝመጽን ዘለዋ መከራ እንደሕርኢና ሁሉ ጊዜ ጠመተ ናይ ጸረ ክርስቶስ ወይ ካብ ጠመተ ናይ ዓለም በፍላይ ሃይማኖታዊ ብዝኾነ ወይ ካብ መንፈሳው ብዝኾነ መልክ እንደሕርኢና ፍዝዓብ ነጥበ ወይ ታርጌቶም ናመኒ ናፍቲ ናይ እስራኤል ነገሪ ምክንያቱ እስራኤል ማአከል ሃይማኖት ወካ ማአከል እምነት ናይ ክርስቶስ ስለዝኾነ ስለዚህ ነፈጥፋአ ብዙሕ ካም ዝፍትነን ብዙሕ ካም ዝጽዕርን ሞ በመከራ ካም ትሐልፍ ከርኤና እንከሎ ኣብ እስራኤል ዝመጽ ናይ መወዳእታ መከራ ካብቲ ዝሓለፈ ዓመታት ጋር ዝሕጅ ዘሎ ዘይዕረፈቶ ቀጻሊ ኣብ ናይ ጸረ ክርስቶስ ዘመን ድማ ማአከል ናይ ኩሉ ክፉእ ኮይና ብዙሕ ካም ትሽገር ዘርኢ እዩ ማለት እምበኣር እስራኤል ያ ኢልና ያለና ማለት እዩ ስለምንታይ ናኸ ኮቢልና ብጀካት መግለጽታት እንድሕርኢና ኣብ መጽሓፍ ቅዱስ ኣብ ተፈላለየ ክፍሊ እንታይ ይብለናይ ንእስራኤል ከም ሰበይቲ ገይሩ ኣብ ብዙሕ ቦታ ገሊጽዋሎ ስለዚ ምሳሌ ናይ ሰበይቲ ክገልጽ እንከሎ ከመደ ኮይና ሓደሓደ ግዜ ከመመንዝራ ኮይና ንእግዚኣብሔር ክትክሕድ ወይ ከዓ ናብ ጣዖታ ክትከይድ ከላ ኣዴኹም ኣመንዚራ ሓዲጋትኒ ናብ ካልእ ከይድያ ስለዚ ኣናብኣ ተቆጢዐ ደቃ ድማ ፋሕ ክትብልኹም ኢሉ ናብ ምርኮ ክህቦም እንከሎ ብብዙሕ መንገዲ እንድሕርኢና እስራኤል ሰበይቲ ኢሉ ይገልጻይ ሰበይት እዚያ ኢየሱስ ክርስቶስ ንምውላድ ትጭርሓሉ ኢየሱስ ክርስቶስ ንምጥፋእ ድማ ክሳዕ መወዳእታ ዝግበር ናይ ጸረ ክርስቶስ ወይ ከዓ ናይቲ ሓሳዊ ዝኾነ መሲህ ድማ ንርኢ ማለት እዚ ጸረ ክርስቶስ እዚ ኣንጻር ክርስቶስ ዝተልዓለ ስለዚ ድማ ጸረ ክርስቶስ ተባሂሉ ምናልባት ነዚ መወከስ ወይ ከዓ ሓጋዝ መታን ክኾነና ኣብ ኢሳያስ 47 ካብ 7 ስጋዕ 9 ከምኡ ድማ ኢሳያስ 54:1 ክንርኢ ንኽእል ኢና ማለት ንእስራኤል ከምንታይ ኢሉ ከምዝጠቕሳ እዚ ምሳሌ ኮነና ኸሊ ኤርምያስ 3 ካብ 1 ስጋዕ 25 ካልእ ምልክት ድማ ኣብ ሰማይ ተረአየ ይብል ምስዋ ተሓዝና ንሪኦ ዘለና እቲ ኣቐዲመ ዝተንከፍክዎ ማለት እዩ እቲ ዓብዪ ቀይሕ ገበል ዝብሎ ኣብኡ ዘሎ ዓብዪ ቀይሕ ገበል ኣስተውዕሉ 7 ርእሲ ኣለዎ ዝሓለፈ ቁሩብ ሕቶ ኮይኑ ዝተሰማዕኩም ከመይ እትብሉ ከለኹም ተኣመፃፃ ከመይ ከም ምዃኑ ሕጂ ገለገል እዩ እንዳተፈትሓልና ስለ ዝኸይድ እቲ ዓብዪ ቀይሕ ገበል 7 ርእሲ ኣለዎ ኣብቲ ርእሱ ከዓ 10 ቀርኒ ኣለዎ ኢልዎ ኣብ ራይ 12 ኢና ዘለና እቲ ርእሱ ድማ 7 ዘውዲ ኣለዎ እዚ ኣብ ቁፅሪ 9 ፅሑፍ ኢልና ክንሪኦ ከለና እንታይ እዩ ድብሎ ናይ ጥንቲ ተመን ዲያብሎስ እቲ ሰይጣን ኢሉ ድማ ይፅውዖ እዩ ስለዚ ዓብዪ ቀይሕ ገበል እንብሎ ዘለና ልሙዳት ስለዝኮና እቲ ገበል ክብሎ ተመን ክብሎ ከሎ ንሰይጣን ከም ምዃኑ ርዳኣና እዩ ግን ኣብ ቁፅሪ 9 ድማ ትሕት እንድሕር ኢልና ማለት እዩ እቲ ንብዘለ ዓለም ዘስሕታ ዘሎ ዲያብሎስን ሰይጣንን ዝበሃል ዓብዪ ገበል እቲ ናይ እንት ተመን ተደርበየ ኢሉ ይዛርብ በኣር እቲ ዓብዪ ቀይሕ ገበል መን እዩ ሰይጣን እዩ እዚ ሰይጣን እዚ ኣብ ሓደ ነገር ሰፊሩ እዚ ዝሰፈሮ ነገር ድማ ክንርኢን ከለና እንታይ እዩ ዘርእየና ዘሎ ማለት እዩ ምዕራፍ 13 ክትንክፈልና እዩ ሓደ ዓብዪ ቀይሕ ገበል 7 ርእሲ 10 ቀርንን ኣብ ርእሱ ድማ 7 ዘውድን ዘለዎ እዚ እቲ ናይ ጥንቲ ተመን ወይ ከዓ ትገበል እንታይ ገይሩ ይብለና ብጭርኡ ሲሶ ከዋክብቲ ኣውደቐ ይብለና ሲሶ ከዋክብቲ ማለት ምናልባት ብኣዘራርባ መፅሓፍ ቅዱስ ኢና ክንገልፆ ንፈልጥ ንኸውን ገለና ንፈልጥቲ ኮይና ክንርኢ ድማ ኣስትሮሎጂስት ዝዛረቡ እንከለዉ ሓደ ክሆብ ካብ ምድሪ ይዓብዩ ይበሃል
كمسن عين عفاتكم بالعالي نريهم دك أتبخوكم بقليل أيكونن سلازي هذا كوكب كامدرن دحرس عبخوينو مخوكم تغاسيهم بزحات دحركوينو سترات أزيز هذا النقيم سيادير أزيز هذا النق عملاقي انتر أسيسو كواخبتي أو دي أومسي أبي يم كواتكو مهلنا دخوي ريس تهلو تخلقيا تاي مصر حيو تسرع أتسيلو كان تاي خونو دحريلنا بار كاب كواخبتي كم زي ودقينا نرين تاي دا سلام انتاي كواخبتي دبل دولون دحريلنا كواخبتي كم تنعقو أبس إلنا بيسيا سنتن بيت كنبيلو خلو نديابلوس نسخة برو كواخب تصبح نبر كاتبايل وخم تصحفة أزيو ناي كواخب تي مرحي وكاب كواخب زفلت كبر زنابورو مخانو مو سيسو كواخب تي بيشروه أو دقاقد كولو كاب قرمو كدربة كولو ويكا كاب قرمو كسوكو كون كولو نسيسو ملعاق تي كامزلا كامي زنقري سيسو ملعاق تي أسحيتو كامزلا كامي نعوس سعبو لازم غنيات زي متحف كل سايب لنا زيابير ندك سابات سيكوني نسيطان زغط عمو نسيطان نملعاق تون إلو رمي نتان أباقي عنا تقلن كفردن كله نتان أتقل تايلون نتان سيطان نملعاق تون زتدالوك ألاي حوي إلو إززارب سلازي سيطان ملعاق ترمامس اللوو كنستوعل حانت نغير كتن كفيدا لي سيطان مكنا انتي ويك أتقلعي إكزيابير مسارتن حات إعتداء يمبر معارة أملاق أيكونا سيطان تقلعي أملاق مبر مازلنا أملاق أيكونا كلاتنا زي قبل بلان أتوز حلف أوانكم قبل كلهم على التحري تمرت مالتي حانت حفتي بازنا قرزي فتئمة فتحي إلى مسكرة كل جزية كمز مثلنا سيطان بخبجة النريو عابي حيال فلينا قرز اللوو بمفحنا قرد الله يخبر كم سفقل قيرنا بآمرنا سلانس أولي سيطان حدي أب حد بوتا دم يدرك كم فترته كم ملعات قن قطنا تاوينا بستفل عليك زواري خلي نعلم بملئة عمو بينس كمال كاي خلي تيلنا أيكونا أب تحتكو تصورو أزيام مزحاك ملعاتي اللوو تسادم كام نايت ألمات ملعاتي بهاي لوم يتصورو مبار سيسو ملعاتي يو أوري دمو زوم سيسو ملعاتي زي أتوم يوم أب عالم بمولو بستفل عليه منفس بتنسوز زوم أبزام درزيا من نوات كفاءات أبهترة رما بزوح نعملق بحزي بالنقرات الزفريو مالتي سلزي سيسو كواخرتي أودا قبلنا كله نزي إيقال تسألنا كاب كبرو زي ودقلو واناتي متان كتحا هزلنا نبرأي عسر سلسة ورد نبالمو حادن كلتن انتايو زي عسر تقرنن شعات رأسن زلوص انتايو مانيو خميخي سيطان بخميخو متقاليت سلم تايخي نتاس بيت وي نسرائيل كم زي غصاقوغا اندحر إلنا مستيز رأنا يو أخايزنا ناب معرف عصر تسلسة قطنا نخي قروبتي كاوت أكسي داقنا ون حافشاوي داقت سألناهم كيد كلنا كاوخنا برهينا انتاي بالأبقوت الحادة سقع كلتا اندحر رئينا عصر تقرنن شو عطر اسن أبت أقرن تغا عصر تزودي أبتم أرا أسون أسمات أرف زلوو أراويت كامدر هو تسكلو رئيهو اتز رئيهو أراويت كا نبريو زمسل نأقارو كم نايدبي أفون كم أف أمبساي اتقبل دماء حيلون زفانن بزوح سلطانن هابو يبلنا تسفا قبر نسحاتكم دماء أوهنكم كتن ببو ازين ريو دلنا عصر تقرنن شو عطر اسن زلوو زبلنا يو سيطان كمي جيرنعو كم زسلطنو من مهانو دارقا يقلت ألنا لو مالتي عصر تقرنن شو عطر اسن اللوو أبتر اسن دماء عصر تزود اللوو أتسمات صرف دماء اللوو حجي اتي زرقين ايو مالت عراويت انتايلوو اتي عراويت كا انتا هيبو يبلنا سلطان هابو اتقبل انتا هيبو اللو حيلون زفانون بفح سلطانن هابو أستوعب الواحدي اتقبل قدمنا من يلنا يرنا تعابيك ايح قبل زبالو ابتحت دمه قدر تشعات عصر تغلتي نبزل العالم زي صحفات ديابلوس سيطاني زبالنا يو سيطاني بارناتي شوعات رأسن عصر تقرنن زلوو اب قدر يخلطة موت اتاكا مات معرف عصر تسلستي ايت الدناقرو عمونقو معرف عصر تغلتن معرف عصر تسلستان يدرق دلغو اب عصر تسلستي اب فقد خلطة اتزري اخو اراويتكا نبري زمسل نأقارو كم نايدبي افون كم اف امبسايو اتقبل دما حيلون زفانن بزح سلطانن هابو يبلالو بار اتقبل نتي عراويت نتي شوعات رأس زلوو عصر تقرن زلوو نعوغو زفانن حيلون ندقنا دما سلطانن هيبوو بار اتقبل ايكونن حجتي بعال عصر تقرني بعال شوعات رأسي انتاي دا كاب سيطان ملوء سلطان ملوء حيلن ملوء زخواني زفانن زتقبل كال اكالي اذن بار اتتقرى كريستوسيو كمي جيري خاز قلت اندحريلنا زقرم نقرأ فقد خلطة معرف عصر سلسة مرأيوة إتا عراويتسي نتايلو نبري يمسل أقارو كمنا يتبيو أفوها كمنا ينبسايو يبن حق إدو أصعلو نبري يمسل أقارو كمنا يتبيو أفوها كمنا ينبساي سلسة عراويت بحنساب أتقالي لحيزو زقل صوي من البات إتي أغرنت دماء كان نقر كنرقينا مالت مستي زحلفو زرعنا يم عراويت انتا نأتو سكرو خونكم أتا أربعة مسلتات ناي بابيلون
ميدون فارسن كومدما نايغريخن رومن كنرئن كلنا أبادهم سقلقنا يامستفل علي عراوي تنيرو نعاتهم يمثل دو يمثل نعاتهم زمثل اللو نقرى اللو مغنياتو باتي أقلال صوم أبعاتهم زنابري نايم بسا نايدبي ناينابري زنابروم نقرات كنرئخ لنا أبعاتهم زلو نقر وريسي خيدمو أمن قستات آتيو أمن قست عالم ويكا أمنا مدراوي أسرار حا آتيو سسرح مغانو كاب هزبي كام زواتس ناي هزب مغانو زرئي حدا نقر إرئينا أما أكل من قستات دلو بخمزينا حجي كام من قستات زقلت ألو أفدقتات دار أنا نخيط دلنا مالتي أسكينا أطل بدهري وندحر رئينا أتقبل أتقراويت زهابو سلطان حيدو نتاسي بيتي نود داخل وحد زي أنقا نتخاب مجمرتا نقويتا يسوس كريستوس كولت كابتن بيت جميرو زسادو نقر كلو ندحر رئينا حانسار فيكونس بتعامي بزحكي أنصار كريستوس كيدلو بس تفلالي أسرارحة كابت أنا نتنا يسوس كريستوس جميرو تولي جلو مستبهالي هيرادوس مش جمري كساب أتت أرى كريستوس مات كل جيزي ناي كريستوس كفو أزده اللي ويكا من قصة كريستوس كي تقلت السعارة سعارتات كيو زرقين نامالتي أجر مكم نحواتي أبعد داويد سي نقص توليد اللو بستبها لهيرادوس سنبدا يدبلنا تتعني هيرادوسي عبيب كندي عامتنا جيسو معاسي يرسس كريستوس نقص كوين نعوه قلب طويل تايخ كبرسي بار هيرادوس زيكونا سنبيدو أوشت هيرادوس زنبرا منفس مخانو يرقيننا أوشت من قصتات دلو منفس ديابلوس نعلم جزائي خوين جزائز عالم زي أصل استبهالي أستوعب لحواتي أو وشت منفسهم زلوئيو زي سنبدنبر نساتهم سي هيرادوسي ندهز آن يسوس معاس عابيو معاسيو سلتينو النبوس كوينو نعو هودوقس زقرم نقري جن توليدو مستبهالي سنبدأ يبن أقلول الدمسي سلام نايو كبرات سمعتنا بز غربنا لكم مدب تباريخكم كتكونو تقولوت نايو أقلول الدمسي سلامنا كل جزية مشت كابشو من تنفرعان كساعة الشعاتة بسلاسان حدن حدس إرمع بلي في النوع بإنترنت كتكتاتولو نتدليو خاء www.salamna.org في النوع زلكم رئيتو حتو ويكاة كتبر كتو وقتدليو بادراشانا سددولنا أدراشانا Voice of Salamna @yahoo.com صباح طعم زينا زبل مدبنا كتكتاتلون عدمكم